دمانی رنگ۔ اڄ اساں موجود ہیں، ساݙے دوست دی ہک بیکری بݨدی پئی ہے، تہاکوں او ݙکھیندے ہیں تے اوندے باوجود تعارف کرویندے ہیں جو اے ہک وائرنگ والا شروع پئے، ساݙا دوست ہے، ٻہوں اچھا کاریگر ہے۔ تے ویڈیو شروع کریندے ہیں، ویڈیو شروع کرݨ کولوں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو، ٹھیک ہے۔ اے ساݙا استاد ہے، سامݨے کھڑے تھیا، وائرنگ کریندا پیا ہے، ماشاءاللہ۔ اے جاڑ دے اتے ایندا گھر ہے۔ اے ساݙے دوست دی بیکری بݨدی پئی ہے، تاراں شاراں لیندا پئے۔ استاد صاحب، کیویں حال احوال ہے؟ شکر الحمدللہ، اللہ دا۔ چنڳے ودے ہو، خیر خیریت ہے؟ جی، ٹھیک ٹھاک۔ اے ہݨ سیلنگ تھی ڳئی ہے، تساں چھت ݙیکھ گھنو، ٹھیک ہے۔ اے سامݨے اوندا شاگرد ٻیٹھے تھیا، اے صرف سوراخ کرݨ واسطے ٻیٹھے تھیا۔ استاد صاحب، کیویں ودے وے؟ چنڳے ودے وے؟ خیر خیریت ہے؟ ٹھیک ٹھاک۔ اے ایندے سارے شاگرد کھڑے ہن تھئے، ٹھیک ہے۔ اے منہ دے اتے او چاڑھی کھڑے ہن بخارا شریف، ٹھیک ہے، بخارا لاؤ اوئے شاگردو۔ اے ٹھیک تھی ڳیا۔ اے ساݙا ببلو کھڑے تھیا۔ اے ساݙا ببلو ہے۔ ببلو، کیویں حال ہے؟ خیر خیریت ہے؟ پروگرام کیویں؟ پروگرام توڑ ڳیا۔ ہیں؟ بھلا سب صحیح صحیح، ٹھیک ہے صاحب۔ پروگرام؟ پروگرام توڑ ڳیا۔ وڑ ڳئے؟ اچھا، اللہ خیر کریسی۔ ٹھیک ہے۔ اے ساݙا وائرنگ والا ہے، ماشاءاللہ۔ ݙیکھ گھنو، پلیٹ لیندا پئے تے سوراخ وی کیتی کھڑے۔ اوندے باوجود اے ہݨ اتھاں والا لائٹ نال ہے، ݙو لائٹاں ٻئے لئی کھڑے۔ ٹھیک تھی ڳیا۔ اے بیکری دا مالک ٻیٹھے تھیا۔ اڳے گپ شپ لئی پیا سے، کجھ شاگرد بݨے پئے سے، لیکن اے ماشاءاللہ بیکری دا مالک ہے، ساݙے چھکڑی والے دے حمید ایندے ناں ہے، حلوے دا ٻہوں اچھا کاریگر ہے تے مشہور ترین شخصیت ہے۔